بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. إنما يريد الشيطان أن يوقع بينكم العداوة والبغضاء في الخمر والميسر ويصدكم عن ذكر الله وعن الصلاة فهل أنتم منتهون. وأطيعوا الله وأطيعوا الرسول واحذروا فإن توليتم فاعلموا أنما على رسولنا البلاغ المبين. اے ایمانداراں! بے شک شراب و جوا و بت و پال ءِ کشگ پیریں دراہیں پلیتی و شیطانیانی کارپد انت۔ چہ اشاں دور بہ بئے تاکہ شما رستگار بہ بیت۔ بے شک شیطان لوٹیت گوں شراب و جواہاں شمئے میانجی ءَ عداوت و دشمنی پیداک بکنت و شما چہ نماز ءَ دور بداریت، گڑا نوں چہ اشاں وتی دست ءَ کش ات۔ و اللہ و آئی ءِ رسول ءِ رندگیری ءَ بکنیت و وتا بپہریزیت۔ و اگاں شما دیم ترینت، گڑا بزانیت کہ مئے رسول ءِ سرا بس ظاہری کلوہ رسینگی انت۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ پرمانی گوشتے منی پیغمبر صلی اللہ علیہ وسلم آیانی واسطہ ہلار کنتیں پہکیں و شریں چیزاں و آیانی واسطہ حرام کنتیں پلیتیں و خبیثیں چیزاں۔ مئے دین اسلام اتکا پنچ چیز حفاظت واسطہ۔ یکی دین، مردم زندگی، مردم عزت، عقل و مال۔ نشہ اے پنچیں چیزاں ہلاک کن۔ نشہ اے پنچیں چیزاں گار کن۔ نشہ اے پنچیں چیزاں تباہ کن۔ اے پنچیں چیزاں چہ ہچ پش نہ کپی مردم کرا آ وہدی کہ نشہ توکا داخل بی۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتہ، آ مردم کہ شراب وا، اللہ سبحانہ و تعالی قیامت روچا آئی وارینیت چہ طینت الخبال۔ گڑا صحابہ جست، گوشتہ، طینت الخبال چی ایں یا رسول اللہ؟ گوشتہ، جہنمیانی ہرچی کہ سلیں چیزے آیان جانا چی درکے، ہون، ریم، گندگی، ہرچی کہ آیان جانا چی درکے، آ مردم کہ شراب ورنت دنیا، اللہ سبحانہ و تعالی آیانی شراباں قیامت روچا ہمے چیزاں چی کن۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، آ شرابی مردم کہ مرتے و توبہ نکتا، آ اللہ گوں ملاقات کنتے، آئیے و بت پرست مانا یکے۔ ہرچ ڈولیں نشے منی دوستاں بکنے، ہمے گولیاں ورنتے، ہمے شیشہ کشگ، ہیروئن، چرس، شراب، اے درستیں چیز منی دوستاں مردم ءَ تباہ کناں، اے مردم دین ءَ تباہ کناں، اے مردم زندگی ءَ تباہ کناں، اے مردم غیرت ءَ برنتیں، مردم عزت روتیں، مردم عقل روتیں، مردم مال روتیں، آئی دنیا ءَ تباہ کنتیں چہ آئی دین ءَ چی و آخرت ءَ چی پیسر۔ نماز ہما عبادتیں کہ مردم سرا ہچ ڈولا ماپ نبی۔ منی دوستاں، اگاں مردم وتی تحت سرائیں، سکرات موتائیں، آئی وتی نماز وانگیاں۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، مئے و کافرانی درمیان نمازیں۔ آ کہ نماز ترک دنتے، آ کافران گوں شامل بی، آ کافران گوں ہور بیت۔ مردم کہ نشہ کنتے، نشہ آئی نماز نیلی، نشہ آئی دین نیمگا نیلیتے، نشہ آئی دیر کنتے۔ لیکن منی دوستاں، آ مردم کہ نشہ کنتے، آئی عقل رو۔ آ نوجوان کہ خودکشی کن، آئی کہ عقل سرائیں، آ کدی بھی خودکشی نہ کن۔ مسلمان کدی بھی کہ آئی عقل ہستیں، خودکشی نہ کنتے۔ بدکاریانی، درستیں پلیتیانی، درستیں سلکاریانی مات شرابیں۔ الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس، اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، منی دوست و عزیزاں و منی مات و گہاراں، ما شمارا بشارت دیاں کہ شما چوشیں مجلساں بہر زرتا، اللہ سبحانہ و تعالی انچو کہ حدیثاں اتکا، اے مجلسانی سرا نبی صلی اللہ علیہ وسلم حدیث ایں کہ اللہ سبحانہ و تعالی سکینت و سکون نازل بیتیں آ مردمانی سرا کہ مبارکیں چشیں مجلساں ننداں۔ اللہ ءِ آیاتانی گوشدارگ ءِ واسطہ، ذکر ءِ گوشدارگ ءِ واسطہ، دین ءِ حدیثانی گوشدارگ ءِ واسطہ اللہ ءِ سکینت سبحانہ و تعالی سکون آیانی دل ءِ سرا نازل بی و اللہ ءِ رحمت آیاں مان پوشیت و ملائکت چپ و چاگرد آیانی نندنت و آخری ءَ وہدے کہ مجلس خلاص بیتیں، اللہ سبحانہ و تعالی پرمانی گوشتیں، پادائے من شمئے درستانی گناہ بخشتگاں۔ خیال بکن، اے چیزے وقتا ہنی ملٹا تو ادا نندے، تئی واسطہ گوشگ بیتیں کہ پادا تئی درستیں گناہ بخشگ بیتگاں۔ منی دوستاں، اللہ سبحانہ و تعالی مئے نبی صلی اللہ علیہ وسلم صفاتاں وہدے کہ ذکر کتگاں، پرمائنی، ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث۔ اللہ پرمائنی گوشتے، منی پیغمبر صلی اللہ علیہ وسلم آیانی واسطہ ہلار کنتیں پہکیں و شریں چیزاں و آیانی واسطہ حرام کنتیں پلیتیں و خبیثیں چیزاں۔ اے یک صفاتے مئے نبی صلی اللہ علیہ وسلم ءِ۔ و مرچیگی منی دوستاں، اے مجلس کہ ما جوڑ کتا، اشی مقصد نشہ ءِ بارہ ءَ۔ ما لوٹیں نشہ ءِ بارہ ءَ ہبر بکنیں۔ و اللہ سبحانہ و تعالی سورة المائدہ فرمائنیت، انما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. انما يريد الشيطان ان يوقع بينكم العداوة والبغضاء في الخمر والميسر ويصدكم عن ذكر الله وعن الصلاة فهل انتم منتهون۔ اللہ سبحانہ و تعالی فرمائنیتے، گوشتے، شراب، جوا، بت، ہمے شرک پالی، اے درا اللہ پرمانی گوشتے پلیتیں شیطان عملاں۔ اللہ پرمانی اے چیزاں ترک بدیے، اے چیزاں یلو بکنے تاکہ شما کامیاب ببے۔ پدا اللہ دومی آیت پرمانی گوشتے شیطان لوٹیتے کہ ہمے جوایاں گوں، ہمے شرابا گوں شمے توکا دشمنی پیداک بکن، شمے توکا اختلاف پیداک بکن، شمے توکا ناراضی پیداک بکن و شمارا لوٹی اللہ ذکرا چی دیر کنتے و نمازاں چی دیر کن۔ فهل انتم منتهون، چی شما وتی دستاں کشے چری چیزاں؟ چی شما یلو کنے ای چیزاں؟ چی شما دیر بئے ای چیزاں؟ اے کئی رب، کئی ہبراں؟ اللہ سبحانہ و تعالی۔ منی دوستاں، مئے دین اسلام اتکا پنچ چیز حفاظت واسطہ۔ آئی عربی ءَ گوشاں الضروریات الخمس۔ دین اسلام اتکا ای پنچیں چیزانی حفاظت واسطہ کہ ضروری چیزاں۔ اولی چیز دین، دین حفاظت واسطہ، زندگی حفاظت واسطہ، مردم زندگی حفاظت واسطہ، و مردم ننگ و عزت حفاظت واسطہ، مردم مال حفاظت واسطہ، مردم عقل حفاظت واسطہ۔ اے پنچیں چیزاں شہ عربی ءَ الضروریات الخمس گوشاں۔ نشہ اے پنچیں چیزاں ہلاک کن۔ نشہ اے پنچیں چیزاں گار کن۔ نشہ اے پنچیں چیزاں تباہ کن۔ اے پنچیں چیزاں چہ ہچ پش نہ کپی مردم کرا، آ وہدی کہ نشہ توکا داخل بی۔ منی دوستاں، نبی صلی اللہ علیہ وسلم حدیث فرمائنی، گوشتے: من شرب الخمر سقاه الله من طينة الخبال۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، گوشتے: آ مردم کہ شراب وا، اللہ سبحانہ و تعالی قیامت روچا آئی وارینیت چہ طینة الخبال۔ گڑا صحابہ جست کو، گوشتے: ما طینة الخبال یا رسول اللہ؟ گوشتے: طینة الخبال چیئے یا رسول اللہ؟ گوشتے: عصارة اہل النار۔ گوشتے: جہنمیانی ہرچی کہ سلیں چیزے آیان جانا چی درکے، ہون، ریم، گندگی، ہرچی کہ آیان جانا چی درکے، آ مردم کہ شراب ورنت دنیا، اللہ سبحانہ و تعالی آیانی شراباں قیامت روچا ہمے چیزاں چی کن۔ کجام مردم کہ توبہ نہ کنتے۔ و نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے: من مات، اذا مات مدمن الخمر لقي الله كعابد وثن۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، گوشتے: آ شرابی مردم کہ مرتے و توبہ نکتا، آ اللہ گوں ملاقات کنتے، آئیے و بت پرست مانا یکے۔ خیال کتا؟ آئیے و بت پرست مانا یکے۔ آ کہ شراب وروکی بیتا، توبہ نکتا، مرتا۔ چیا؟ دگہ یک حدیثی آتکا، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے: الخمرة ام الخبائث۔ گوشتے: درستیں بدکاریانی، درستیں پلیتیانی، درستیں سلکاریانی مات شرابیں۔ چہ شراب مردم، آ کہ شراب وارتیں، آ درستیں بدپیلیاں، درستیں گناہاں کن، آئی عقل روتیں۔ اے منی دوستاں، اے حدیث، اے آیات اتکگاں شراب بارہا۔ گڑا چتو آ نشہ کہ شرابا چی مستریں، آ نشہ کہ شرابا چی گنتریں، آ نشہ کہ مردما شراب حالتا چی گنتر کن۔ منی دوستاں، اسلام آئیگا پیسر ہنچیں صحابہ بیتگاں، ہنچیں صحابہ، اسلام پیسر و صحابی نہ بیتگاں، دنگا مسلمان نہ بیتگاں، آیاں شراب نہ وارتا۔ آیاں چی یکی بیتا ابو بکر الصدیق، دنگا اسلام نیتکا، مسلمان نہ بیتگاں، مشرک بیتگاں، شراب نہ وارتگے۔ وہدے کہ جست کنگ بیتگاں، گوشتے: من وتی عقلا چیا براں؟ منا عقلی ہستیں، من دانائی مردمیاں، اللہ منا عقل داتا، من وتی عقلا گوں شرابا براں؟ انا۔ منی دوستاں، ہمے پنچیں چیز کہ ما ذکر کتا، یکی دین، مردم زندگی، مردم عزت، عقل و مال، اے پنچیں چیزاں نشہ برباد کناں۔ ہرچ ڈولیں نشے منی دوستاں بکنے، ہنی نشہ بازیں، ہمے گولیاں ورنتے، ہمے شیشہ کشگ، ہیروئن، چرس، شراب، اے درستیں چیز منی دوستاں مردم ءَ تباہ کناں، اے مردم دین ءَ تباہ کناں، اے مردم زندگی ءَ تباہ کناں، اے مردم غیرت ءَ برنتیں، مردم عزت روتیں، مردم عقل روتیں، مردم مال روتیں، آئی دنیا ءَ تباہ کنتیں چہ آئی دین ءَ چی و آخرت ءَ چی پیسر۔ منی دوستاں، گڑا اولی چیز دین اسلام اتکا دین حفاظت واسطہ۔ آ مردم منی دوستاں کہ نشہ کننتے، آ کجا چہ دینا؟ اللہ سبحانہ و تعالی مارا پیداک کتا، مئے سرا عبادتی فرض کتا، بلے ہمے مردم کہ نشہ انت توکا مبتلا یاں، چی اے وتی دینا پابندا؟ چی اے نماز کننتے؟ جست بکنے۔ و شما گندے جست کنگ نہ لوٹیتے۔ شما زانے کہ آ مردم نشہ انت توکا مبتلا یاں، چی ڈول دیراں چہ دین احکاما۔ منی دوستاں، مرچی مئے نوجوان ہمے کہ نشہ کناں، کجا چہ نمازا؟ منی دوستاں، نماز نیستیں بازیں نوجوانان کرا۔ نماز ہما عبادتیں کہ اللہ سبحانہ و تعالی آسمان فرض کتا مئے شمئے سرا۔ سجیں عبادت سرزمین فرض کنگ بیتگاں، مگر نماز آ آسمان فرض کنگ بیتا۔ درستیں منی دوستاں، عبادت مردم سرا معاف بنتے، اگاں آ کت نہ کن، مگر نماز۔ نماز ہما عبادتیں کہ مردم سرا ہچ ڈولا معاف نہ بی۔ منی دوستاں، اگاں مردم وتی تحت سرا ایں، سکرات موت ایں، آئی وتی نماز وانگیاں۔ نبی صلی اللہ علیہ وسلم وہدی کہ سکرات الموت ءَ فرمائیتی، گوشتے، اللہ اللہ فی الصلاۃ۔ گوشتے، وتی سنبھالے وتی نماز ءَ، وتی نماز ءَ قائم بدارے، نماز ءَ ترک مہ دیے۔ مرچی منی دوستاں، ما جست کنیں، مئے نوجوان شما کجائے چہ نماز ءَ؟ منی دوستاں، کجا مئے نوجوان چہ فجر نماز ءَ؟ کجا مئے نوجوان چہ دگہ نماز ءَ؟ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنیت، گوشتے، العهد الذي بيننا وبينهم الصلاة فمن تركها فقد كفر۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، گوشتے، مئے و کافرانی درمیان نمازیں، آ کہ نماز ءَ ترک دنتے، آ کافران گو شامل بی، آ کافران گو ہور بیت۔ اولی جست منی دوستاں، انسان ءَ اولی جست بیتے نماز ءَ۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں گوشتے، آئی کہ نماز قبول بیت، آئی درستیں اعمال قبول بیاں۔ آئی کہ نماز قبول نہ بی، آئی ہچ عمل قبول نہ باں۔ منی دوستاں، گڑا اولی چیز آ مردم کہ نشہ کنتے، نشہ آئی نماز ءَ نیلی، نشہ آئی دین نیمگا نیلیتے، نشہ آئی دیر کنتے۔ ہمے واسطہ اللہ سبحانہ و تعالی فرمائنی، انما يريد الشيطان ان يوقع بينكم العداوة، دا آخری ذکر کو، ويصدكم عن ذكر الله وعن الصلاة۔ گوشتے نشہ ءَ گوں شیطان چہ شمارا اللہ ذکر ءَ دیر کا، شیطان چہ شمارا چہ اللہ سبحانہ و تعالی نماز ءَ چی دیر کا۔ دومی چیز، زندگی۔ دین اسلام اتکا مردمانی زندگی حفاظت واسطہ کہ مردمان زندگی حفاظت کنگ بہ بی۔ نشہ منی دوستاں زندگی دشمنے۔ نشہ زندگی دشمنے۔ چنچو مردم منی دوستاں ہمے نشہ توکا مرتا۔ چنچو نوجوان نشہانی وجہ مرتا، یا کہ شراب وجہ، یا کہ ہمے گولیانی وجہ کہ ورنتے، یا کہ ہمے شیشہ، یا کہ ہیروئنانی وجہ، اے چیزاں ورنتے۔ بازیں نوجوان نشہ حالتا خودکشی کن، رو وتارا کشیتے نشہ حالتا۔ ما ہنچیں مردم زاناں کہ نشہ بیتگاں خودکشی کتگے۔ آئی پتا منا وت خبر کتا، گوشتے منی چک منا گوں شر نہ بیتا، منا تکلیفی کتا، منا بیزاری کتا۔ پت نیکیں صالحیں مردمے۔ گوشتے من فجر نماز پاد اتکگاں، من گوشتے یا اللہ منی چکا یا ہدایت بدے اگاں بزیرے۔ ہمے یکیں شپا چکی نشہ بیتا، خودکشی کتا۔ خیال بکن منی دوستاں، آ نوجوان کہ خودکشی کن، آئی کہ عقل سرائیں، آ کدی بھی خودکشی نہ کن۔ مسلمان کدی بھی کہ آئی عقل ہستیں خودکشی نہ کنتے۔ لیکن منی دوستاں، آ مردم کہ نشہ کنتے، آئی عقل رو۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیثا اتکا، گوشتا آ مردم کہ کوہ سرا رو وتارا دور داں، خودکشی کن، وتارا کشی، آ جہنم توکا مدامی ہمے ڈول عذاب بی۔ آ کہ زہر و خودکشی کنتے، آ جہنم توکا ہمے ڈول عذاب بیتے مدام۔ آ کہ وتارا کار چیزاں کشی، آ ہمے ڈول عذاب بی۔ آ کہ وتارا ٹنگیتے، آ ہمے ڈول جہنم توکا عذاب بیتے۔ تو خیال بکن منی دوستاں، نبی صلی اللہ علیہ وسلم حدیثا اتکا کہ آ مردم، ہمے مردمی وہدی کہ حجا یا یک صحابی ہشترا چی کپت، ہشترا لگت کو موہ۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائی، گوشتے وتی احرامانی توکا اشیا کپن بکنے، و اشی سرا بلے ڈنائیں، قیامت روچا ہمے ڈولا وتی احراماں گوں پاد کے۔ آ مردم منی دوستاں کہ نشہ حالتا میری، آ چی ڈولا پاد کے؟ خیال کتا؟ آ چی ڈولا وتی رب تبارک و تعالی دیما اوشتیتے؟ منی دوستاں، نوجوان بازیں بیتگاں، من وتی چماں گوں دیتگاں۔ آیانی لوگا من پترتگاں، وہدے کہ مرتگاں، جنازہ دننگا ایر بیتا۔ ہمے گولیانی وجہا یا کہ سیچنانی وجہا یا کہ دگہ چیزے، ہمے نشہانی وجہا۔ منی دوستاں، غسل جاگہ منی جند پترتا، من نوجوان غسل داتگاں، دننگا وتی پتلون پادا بیتا۔ آئیا نزانتا کہ من اے حالتا مراں۔ آئیا بزانتی منی دوستا من اے حالتا مراں، آئیا وتی آخرت، آخری وقت مسیتا گوازینتگا۔ آئیا بزانتی اے گولی منی آخری گولی ایں، نشئی من وتی زندگیا ورانی، آئیا اے نوارتگا۔ آئیا بزانتی منی دوستاں اے آخری سیچنی من اشی استعمال کنگیا، آئیا اے سیچن نجتگا۔ آئیا بزانتی اے شراب من کہ ورگیانی، اے منی آخری شرابی، من نشہ حالتا مراں، آئیا اے چیز نکتا۔ منی دوستاں، نشہ گڑا مردم زندگی ختم کن۔ منی دوستاں، واللہ نوجوانانی پتلون ما وت کشتگاں، غسل داتگاں، نوجوان ہچ بیماری نہ بیتگے، بلے ہمے نشہ حالتا مرتگاں۔ خیال بکنے تو منی دوستاں، منی برات، ہرچی کہ منا گوش دارگے نوجوان، خیال بکن، اگاں تو اشی جاگہ بہ بیتینے تو چی کتگا؟ تو چی چیز تمنا کتگا کہ اللہ ترا فرصت بدانا، کہ اللہ ترا کم و مہلت بداں، تو توبہ کنے، تو ای چیزاں یلو کنے۔ مرچی اللہ ترا فرصت داتا، آ شت۔ اللہ عبرتی کو زندگی مردمانی واسطہ، تئی واسطہ کہ تو مرچی نشہ کنگائے، تو کہ مرچی شراب ورگائے، تو مرچی کہ گولی ورگائے، تو مرچی کہ شیشہ کشگائے، تو مرچی کہ چرس کشگائے، تو مرچی کہ ہیروئن کشگائے، اللہ دگر عبرت کتاں تئی واسطہ، تو انتظار مکن کہ ترا عبرتی بکن دگرانی واسطہ۔ مرچی توبہ بکن، مرچی بیا اللہ سبحانہ و تعالی نیمگا۔ اللہ فضل و کرمی تئی سرا کہ ترا دننگ زندگی کتا۔ اللہ اگاں بلوٹتے تو چنچو گولی وارتا، تو چنچو شراب وارتا، تو چنچو چرس کشتا، اللہ بلوٹتے ہما ٹیم تئی ارواحی قبض کتگا، بلے اللہ ترا مہلت داتا، اللہ ترا مہلت داتا۔ توبہ بکن۔ گڑا منی دوستاں، اے نشہ مردم زندگی ہلاس کن۔ آ چیز کہ دین اسلام اتکا زندگیان حفاظت کنگ واسطہ، آ زندگیان تباہ کن۔ یکی یا کہ خودکشی کن، اگاں ہمے نشہ و سیچتان حالتا میری، و مرچی ما شمارا پوٹواں پیش داریں کہ نوجوان چی ڈولا مرتگاں، چی ڈولا نوجوان مرگایاں، یا کہ دگراں کشی نشہ حالتا۔ چنچو مردم بیتگا منی دوستا، نشہ حالتا دگہ مردم کشتگی، رندا پشومان بیتا، رندا پشومانی فائدہ نے۔ منی دوستا، قصہ بیتا، او حقیقتیں قصہ سعودیہ بیتا۔ ما ہمیں مردم کہ ہمیں واقعہ موجود بیتگا، ما ہمشان دپا چہ اشکتا، کتابی قصہ نہ ہم۔ یک نوجوانی گوشتہ ہمیں نشہ کتگی، و دگہ نشہ ہستہ ہمیں گلو بوچنا، یا کہ پٹرولاں بوچنا، یا دگہ ہمیں گاسلیٹاں نزن چیاں۔ اے منی دوستاں، اے مردم دماغ خراب کن، مردم عقل رو۔ نوجوان شر زاننتے، ہنی ما اے ہبراں کنگا کہ ہبر پورا پکائیں ہبراں۔ آ کہ اے چیز استعمال کن، آ بے عقلی بی، آئی عقل روتیں۔ منی دوستاں، اے نوجوان ہنچی چیز استعمال کتا، اے گرگ بیتا، برتگے چیزے وقتا جیل کتگے۔ جیلا چی کہ درتکا، پدا ہمیں نشان توکا مبتلا بیتا۔ لوگ توکا وت بیتا، وتی براتے، وتی یک ماتے، سئیں مردم لوگ توکا بیتگاں۔ یا روچے اتکا، وتی ماتا گوں مڑتا کہ منا پیسہ بدے، من رواں نشہ کناں۔ و شما درست زانے کہ درستیں نشئی مردم ہمے ڈولا کناں۔ درستیں نشئی مردم اے چیزا کناں۔ جنگ کناں وتی ماتے گوما، وتی پتے گوما، وتی مردمان گوما کہ مارا پیسہ بدیے، ما رویں نشہ کنیں۔ اشی ماتا نداتا۔ گوشتگی من ترا پیسہ نہ دیاں تو نشہ بکنے۔ منی دوستاں، اشی مات نندوک بیتا، شتا، لوگ ء یک ہمے مزنیں ہٹوری کہ دیوالاں پروشنتے، ہنچینے زرتگے اتکا، ماتی سہی نہ بیتا، پشتا چی جتگی وتی مات سرا۔ ماتی وفات بیتا۔ خیال بکن، آ مردم، عقل والا مردم، وہدے کہ وتی مات ء بوسہ دنتے، آ گوشتے، من ہمے ڈولا وتی مات ء سرا بوسہ بدیاں، آ بل آئی سر درد مکن۔ وتی مات ء مردم وہدے کہ گلائش کنتے، ہمے ڈولا گلائشی کنتے، گوشتے، منی مات تکلیف مبی۔ وتی مات ء مردم ہچ ڈولا ای تکلیفی ء سگت نہ کن، اگاں ای مات سر درد بکن، آ وتی مات ء چارت نہ کن شریں مردم۔ بلے وہدے کہ نشہ ء اشی عقل برتگا، وتی مات ء ہمے ڈولا پدا زانے چی کتگی؟ شتا پٹولے آڑتا وتی مات سرا ریتکگی، وتی مات سوتکا گوں لوگا پوریا۔ و شتا وتی لوگا چی ڈن اوشتاتا، وہدے کہ ہمے پولیس اتکگا آس کشگ واسطہ اوشتاتا، ہمشانگو چارتگی۔ خیال بکنے۔ منی دوست، خیال بکنے۔ تو مگو گولی ای چیز نکن، گولی کن ای چیزاں۔ تو مگو چرس ای چیزاں نکن، کنت ای چیزاں۔ درستیں نشہ منی دوستاں، آ مردم چیا؟ وہدے کہ نشہ پروشی، آئی عقل کے؟ آ گوشی زنا من نشہ، وہدے کہ من نشہ بیتگاں، بھی ہمے ڈول بیتگاں۔ آ نزان کہ من بے عقلی بیتگاں۔ من ہچ عقل نہ بیتا۔ آ نزان منی گہار کئیں، منی مات کئیں، منی لوگی کئیں۔ منی دوستاں، گڑا دومی چیزاں برباد و تباہ کنتے نشہ زندگی ء۔ و سیمی چیز منی دوستاں کہ اتکا دین اسلام آئی سنبھالگ حفاظت واسطہ مردم عزت، مردم ننگ، مردم غیرت، نشئی مردم عزت رو، نشئی مردم غیرت رو، نشئی مردم نزاں ہنچو مکو منی مات کئیں، منی گہار کئیں، منی جنک کئیں، منی لوگی کئیں۔ منی دوستاں، حقیقتیں قصہ من شما دیما ذکر کناں۔ و من ببخشے، من معذرت لوٹاں کہ ہنچیں قصہ ہستے من شما دیما ذکر کناں، مردم دل ترکی، بلے حقیقتاں بئیگیاں۔ ما وتارا بسنبالیں، ما وتی جواناں بسنبالیں۔ پشومانی ء چہ پیسر رندا گڑا ہرسانی بدل مئے ہون بیتیں، ما گریویں۔ منی دوستاں، اے ہنچو بی مرچی ما یک عالمی دپا ہمے اشکتگا۔ گوشتے، من سر یک میسجے اتکا، یک جنکے۔ اے جنک پرمائنیت تاکہ بزانے کہ نشہ مردم چی ڈولا، مردم عزتا با۔ پرمائنی اے جنک گوشتے، من منی برات بیتگیں، مئے پت پیش امامی بیتا، مئے پتا مارا شریں تربیت داتا، مئے تربیت مسیتانی توکا بیتا۔ ما قرآن بازیں سورت حفظ کتا۔ گوشتے، ما وتی وانگ وتی ملکاں ہلاس کتا، منی پتا منا و منی براتا ڈنی ملکیا را داتا۔ گوشتے، چیزے وقت گوستا، ما ہمودا وانگا بیتگیں۔ ما وتی پت کرا پیسہ نہ لوٹتا، چیا ہمے پیسہ کہ مارا حکومت داتگا، مارا بس بیتگا وتی وانگا۔ گوشتے، آخری منی برات بدیں مردمانی کرا شتا، سلیں سنگتانی کرا، گولی وارتگی، گوشتے، نشئی کتا۔ من مدام نصیحت کتا، من گوشتا، منی برات، چی چیزاں مکن، مئے تربیت چشیں تربیتے نبیتا۔ گوشتے، مدام آخری ء گوشتے، یا روچے من نشتگاں لوگا، منی برات اتکا، منی استا یک جوشے آرتگی، عصیر۔ گوشتے، منا داتگی ہمے، من وارتا۔ گوشتے، منا یک ہنچی پورا یک سکونی، یک راحتی بیتا۔ دومی روچا منی برات در اتکا، من گوشتا، ہمے جاگہ تو زرتا جوش، ہمشی پدا من استا بیار۔ گوشتے، دو رندا آرتگی، سئے رندا داں کہ گوشتے، من نشئی بیتگاں، بزاں منی براتا مدام منی استا نشہ مان کتا ہمشی توکا۔ خیال بکن، براتی وتی گہار واسطہ نشہ مان کنگائیں۔ چیا؟ گوشتے، منی گہار ہوں منی گوما نشہ بکن، منا بدنام مکن، منی پتا مگوشی، ما دوئیں بلے نشئی بئیں۔ گوشتے، آخری مئے سر کپتا سیچنا ہیروئن ء۔ من و منی براتاں گوشتے سیچن ما مدام جتا۔ پیسہ گوشتے مئے کٹتگاں۔ ما سک تکلیف بیتگیں۔ گوشتے ما شپا ہوٹلان دپا ہما ڈنی ملک ترتگیں، ہرچی کہ دور دینتے ہمے ورگ ہمے زرتگ وارتگاں۔ گوشتے آخریا یا روچے من منی برات بیتگیں۔ گوشتے منی براتا یک سیچنے گون بیتا ہیروئن نے۔ گوشتے ما سک منواری بیتگاں کہ اے سیچنا منا بدے۔ تو خیال بکنے منی دوستاں کہ براتا چی لوٹتا وتی گوہار کرا چی کہ آئی سیچنا بدنتے۔ گوشتے منی براتا گوشتا اگاں تو سیچنا لوٹے تو وتی گداں درستاں کش، من تئی گوما زنا کناں گڑا ترا سیچنا دیاں۔ خیال بکنے منی دوستاں، تئی ذہن مرو کہ انہ بیت نکن، بیت کن و بیتا و بئیگئیں۔ گوشتے من براتا منا گو بدپہلی کتا۔ گوشتے سیچن ہنچو آخری منی دیما دور داتا، چتو کچکے واسطہ مردم ہڈا دور دا، ہمے ڈولا من زرتا سیچن۔ گوشتے رندا ای میں عادت بیتا، نو مدام منی گما ہمے چیزے کتا۔ گوشتے دا کہ ما کٹتگیں، ہمے مردم کہ سیچن بہا کنتے، گوشتے ہر روچی من منی برات شتگیں کر رہی، مارا ہیروئن بدے، مارا سیچن بدے، مارا پیسہ گون نہ بیتا۔ گوشتگی ما اے چیزا شمارا نہ دیاں، شمارا پیسہ نہیں۔ آخری منی براتا گوشتگی اگاں تو لوٹے من ترا بدیاں، وتی گوہارا منا بدے۔ گوشتے منی براتا داتا منا۔ منی گوں بد پہلی کتگی۔ یہ سچنی واسطہ۔ منی دوستا نشہ ہمے ڈولیں۔ مردم وتی عزت ء بہا کنتے، مردم وتی غیرت ء بہا کن۔ منی دوستاں، برات جان دینتے وتی گوہارانی عزت واسطہ، لیکن نشئی مردم وتی گوہارانی عزت ء بہا کننتے۔ منی دوستاں، اے گوشتیں رندا اے چیز میں مدام ہمے چیز بیتا، ہمے ہیروئن نے اتکگاں، گوشتے میں کمرہ ء نشتگاں، من شتگاں دومی کمرہ ء گوماش منی برات نشتا، ہچ نہ گوشتا گوشتے۔ گوشتیں دا کہ میں مستریں برات ء حال رستہ۔ گوشتیں ہما ملک ء اتکا مارا برتگی اسپتال ء، وہدے کہ میں ٹیسٹ و چیز زرتگ انت، زانگ بیتا کہ مارا ایڈز بیماری ہے۔ ایڈز بیماری ہمائیں کہ ہچ علاجی نہیں۔ خیال بکنے۔ گوشتے کہ ہنی من وتی ملک ء من انتظار ہیں کہ کدی بمراں۔ منی دوستاں، گڑا نشہ مردم ء عزت ء گار کن، مردم بے غیرت بی۔ دگہ منی دوست ء یک واقعہ، اے ہوں سعودیہ ء بیتا۔ پرمائنیت، گوشتے ٹیلیفون نے ہتکا پولیس سے ہمیں ہیروئن نے ہمیں مخدراتانی قسم سرا کہ بیا مارا بچارین نے۔ گوشتے پولیس جلدی شتگا ہمیں لوگا، ہمیں لوگ مرد نشائیں، شرابی دیما ایراں، کلاشنکوفی گون انتے، وتی مات و جنین درست چوکی نادینتگاں، چو من شمارا کشاں، من شمارا کشاں۔ ہمیں فرمانی گوشتے، ہمیں کہ پولیس بیتگاں، ہمیں قسم باز سمجھائینتگے، خبر کتگے، داں کہ وتی تپنگ کلاش ہمشان پولیسان دستے داتا۔ گوشتے، وہدے کہ ایشیا گپتا دست بستگاں، درو گوشتے سک گروگا بیتگاں، جنینی، چوکی درو، ماتی ہچ نہ گوشی۔ گوشتے یکی جست کتا، تو ہما ہچ نہ گوشے؟ گوشتے انچیں آہی آئی ماتے دلا چی درتکا۔ گوشتے کہ آہ۔ گوشتے ای چوک مرچی نہیں کہ منی گما ای ڈول کنگائی۔ گوشتے منی چوک کے واسطہ من وتی سجی زندگی بو، من ای چوک کے واسطہ درست ڈولیں تکلیفی سگے۔ گوشتے شما زانے منی چوک ہر رو منا گو چی کن؟ وہدے کہ نشہ بی، گوشتے وہدے کہ منی چوک نشہ بی تپنگا زیری کہ منا لوگا چی ڈن در کنتے۔ پسیلا با، پسیل ہمیں دیوالا ما گوشگے۔ گوشتے منا پسیلا بارتے، چی لوٹی وتی مات کرا؟ ماتا وتی جان بجتی نشرا، مات وتی زائے داں، مات وتی لوگا چی کشی؟ انا۔ گوشتے منا گوشیتے وتی پوریں گداں کش۔ خیال بکن۔ منی دوستا، اگہ تو انی چماں بند بکنے نا، کہ تو بلوٹے وتی ماتا خیال بکنے، تی دیما برہنگے، جلدی چماں پچ کنے۔ تو نلوٹے چیزا۔ گوشتے ہر رو ہمے ڈول کنتے منی گوما۔ گوشتے ہر رو منی گداں کشیتے، منا پسیل توکا ترینیتے منی چک۔ نشہ منی دوستا ہمے ڈولیں۔ خیال بکن کہ وتی ماتا گوں اے ڈولا کن۔ خیال بکن منی دوستا، اشی عزت کجا شتا؟ اشی غیرت کجا شتا؟ اشی حیا کجا شتا؟ گوشتے ماتا فرمائنتا شما دیر، شما پیسر بیت کہ نہیں برتے۔ منی دوستا نشہ ہمے ڈولا کنتے۔ منی دوستاں، حقیقت واقعہ باز آں۔ اگاں ما پورا ذکر بکنیں، مارا باز ٹیم لوٹی۔ و سیمی چیز، چارمی چیز، دین اسلام اتکا مردم عقل حفاظت واسطہ۔ نشہ شما درست زانے کہ مردم عقل با بے عقل کاں۔ مردم بے عقل بی۔ مردم عقل رو۔ وتی مات و گوہارانی سرا شک کن، وتی جنین سرا شک کن۔ منی دوستا، منی جند واسطہ یہ جنینی ٹیلیفون کتا۔ مردے ہنچی نشئیے، بلکہ سیرے ہنی 20 سال برزیں۔ جنین پہک دامنی جنینی۔ جنین شریں جنین۔ 20 سال صبر کتا مارتی مرد سرا۔ درست ڈولیں تکلیفی گوازینتگاں۔ تنگی، شدیگی، درست۔ گوشتے منی مرد وہدی کہ نشہ بی ہر رو لوگا کیتی منا جھاں۔ گوشتے من ترا کشاں، تو بگو تی یار کئیں۔ خیال بکن۔ نماسگش ہا۔ گوشتے من ترا کشاں، تو لازم بگو تی یار کئیں، ترا یاری ہستیں۔ 20 سال اے جنین شی گمائیں۔ ننکی بیتا، مرچی نماسگی ہستے نہیں۔ کسا چم چست نکتگیں جنین نچارتا۔ کسا وتی لنککاں گوں جنین نیمگے اشارہ نکتا کہ چیا چشیں جنینے نہیں۔ گوشتے من وابا منا داگی داں سوچی بری بری۔ گوشتے من وابا کہتے منا جاں۔ گوشتے من ترسیت میں روچی وابا منا کار چی چیزے جا منا کشی۔ خیال بکنے۔ منی دوستاں، مردم عقل روتے۔ عقل مردم برباد کن۔ او ای چیز بلکہ شما بازیں ہنی کہ نشتگے چوشیں قصہ باز شما زانے۔ چوشیں واقعہ شما دیما باز گوستا۔ و آخری منی دوستاں کہ دین اسلام اتکا مالانی حفاظت کنگے واسطہ۔ و مال منی دوستاں شما زانے کہ نشہ مردم مالا چی کن۔ مردما مالا چی بے مال کن، سیریں مردما غریب کن، ای مال، ای دولت درست رواں۔ آ پنڈیتے منی دوستاں، آ ہر رو وتی ماتا گوں جنگ کن کہ من پیسہ دئیے من رواں نشہ کناں۔ وتی لوگ چیزاں دزیت با بہا کن۔ وتی جنین سہراں بر دزیت با بہا کن۔ لوگا ہرچی کہ بزمے، ہرچی کہ کندلے، ہرچی کہ چیزے ہستے، دزی کنتے با بہاش کن ہمیں نشہ واسطہ۔ ہچ منی دوستاں یوستا نئیلی۔ آ مردم منی دوستاں کہ اے چیزاں چی ہلاس بی، آ وتی زندگی کاں چی۔ آ مردم کہ عقل نبی، آ مردم کہ غیرت رو، آ مردم کہ مال رو، آ مردم کہ عزت رو، آ دنیا توکا چی کن، آئی مانا و جانور مانا یکی۔ جانوران توکا انگا بھی یک غیرت عزت ہستے، بلے شی نشئی توکا درو چیز رونتے۔ منی دوستاں، تو مگو ای چیزا، ان من بس گولیاں استعمال کناں۔ ہمیں ہنی گولی بازیں ہستی کہ مردم استعمال کنگے ہیں۔ ترامبل، اے ہنی معروف ہیں۔ نوجوان گیشتر نشی استعمال کنگے ہیں۔ جنین بھی بلکہ نشا لوگان توکا استعمال کنگے ہیں۔ منی دوستاں، اے گولی اے چہ شرابا چی گنتریں۔ اے گولی چہ دگہ نشہاں چی گنتریں۔ منی دوستاں، اے گولی کم کم مردم ہمیں ڈولا آخری آئی عقلا بارتے۔ منی دوستاں، اے چیزاں چہ ما دیر بہ بیں۔ اے چیز، اے گولیاں گوشتے ما وریں تا